السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ݙے حال شہزاد بھائی۔ ٹھیک بابر بھائی، اللہ تعالیٰ دا کرم ہے، شکر ہے۔ یار شہزاد بھائی، جام حنیف دے بارے کجھ سوچوں، اونکوں ڈرامہ اساں ݙکھائے سے، اوندے گھر والے ٻہوں پریشان ہن۔ ہاں بابر بھائی، کجھ سوچیندے ہیں۔ ہاں یار، کجھ سوچ سہی۔ بابر بھائی، اڄ ہے سوشل میڈیا دا دور۔ ایں کریندوں، ہیندی تصویر تے ہیندا نمبر لکھ تے فیس بک تے یا سوشل میڈیا تے بھیڄیندوں، تھی سڳدے او ہیندے نال رابطہ کرن۔ ہاں شہزاد بھائی، اے ڳالھ کم دی کیتی، اڄ ہر بندہ نیٹ چلیندے۔ اچھا یار، ایویں کر، ہݨ موبائل کڈھ تے ایہو کم کر ہاں۔ ہاں یار، پوسٹ کر چھوڑیم تے جام حنیف دا وی نمبر ݙے چھوڑیم۔ کیا پتہ اے پوسٹ ہنیں تک ونڄ پڄے تے او ہنیں نال رابطہ کرن۔ ایندا مسئلہ حل تھی ونڄے شاید۔ اچھا یار، اللہ کرم کریسی، تے ہݨ میں وینداں، کم کار کرݨے۔ چلو ٹھیک ہے شہزاد بھائی۔ خیر ہے یار، کیڑھا جام حنیف؟ یار، ایہو اپݨا دوست جام حنیف۔ اچھا، ایہو اپݨا ہمسایہ؟ جی ہاں، جی ہاں۔ خیر ہے، جام حنیف کوں کیا تھئے؟ او تے میݙا دوست ہے۔ یار، ہونکوں اساں ݙکھائے سے ڈرامہ تے او ہوں محبت دے عشق وچ ودے تھیا، پریشان ہے۔ اچھا۔ اچھا یار، جام حنیف بھائی، تیکوں میں گھن آیاں اتھاں اپݨا چوبارے تے، سنگر عدنان اسرا ہے اپݨا دوست، اتھائیں ڄلدوں کہ ہوں دو گانا وغیرہ سݨدوں، تیݙا روح وی ویلا تھی ویسی۔ جب سے عشق تیرا ہم پہ طاری، رقص میں جہاں۔ السلام علیکم۔ اچھا، ڄام حنیف صاحب، ادا ایݙے کݙے ویندے پئے ہو؟ سب توں پہلے اپݨی طبیعت دا سݨاؤ، طبیعت دا کیا حال ہے؟ شہزاد بھائی، اپݨا جمعہ پڑھے سے، راہ وچ میکوں گھن آئے ہئی اے نال دربار نی، اوندے اتے ہک ہا بابا، اڳلے پھیرے آیا سے، دعا کروائی آسے، یار کم اونویں کائنی تھیا، ایں آکھیا ولا ڄلدوں۔ تے تساں ڄاݨدے وے اوں بابے کوں؟ یار کیرھا بابا؟ ہک تاں وݙا بابا ہے، ٻیا چھوٹا ہے، تساں کیرھے دو ڳئے ہاوے؟ شہزاد بھائی، میکوں گھن آیا راوش بھائی۔ اینوں پچھو یار، میں تاں کائنا ڄاݨدا ہاں۔ شہزاد بھائی، اساں چھوٹے بابے کنے ہی ڳئے ہاسے۔ ہا، او یار، او ہے چھوٹا بابا ندیم، ٻیا وݙا بابا ہے اشفاق، او جمعے والے ڄہاڑے امدے، ہوں کنے ڄلدے ہیں۔ ہا یار، میں سݨی وداں، او قابل بابا ہے، اڄ جمعہ ہے، اڄ او ہوسی پیا، ایویں کریندوں ہوں دو ڄلدوں۔ عشق مجازی دل دی بازی، روون ہر ہر دم اے، ٻیا کیا کم اے۔ سوز جگر وچ بھا بھڑکاوے، کھاوے سو سو غم اے، ٻیا کیا کم اے۔ دھواں لاون یار دے در تے، ڳالن ہݙ تے چم اے، ٻیا کیا کم اے۔ آکھ فرید میں جوڳݨ بݨ تے، پھرساں ابھے لمے، ٻیا کیا کم اے۔ جݙاں عشق فرید استاد تھیا، سبھے علم عمل برباد تھیا۔ پر حضرت دل آباد تھیا۔ سو وجد کنوں، لکھ خان کنوں۔ اچھا بابا سئیں، بندے دے حق اچ دعا کرو سئیں، اے ٻہوں پریشان ہے، کوئی عشق دا روڳ لڳ ڳئے سئیں۔ لاغرضاں نال غرض نہ ہووے۔ او تاں سخت کرن لاغرضی۔ اساں عرضاں والے عرض کریندے۔ اڳے لاغرضاں دی مرضی۔ او منے یا نہ منے، ساݙا عرض کرݨ ہے فرضی۔ غلام فرید دے دفتر وچ منظور نہ ہووے عرضی۔ بابا سئیں، کوئی دعا کرو، ہیکوں آپݨی محبت مل ونڄے، ہک دفعہ اے ہوندا دیدار کر گھنے۔ بیٹا، محبوب کو دیکھنا محبت کی شرط نہیں۔ کوئی بنا دیکھے اویس قرنی بن جاتا ہے۔ کوئی پاس رہ کے بھی ابو جہل رہتا ہے۔ عشق دے ݙو رنگ ہن پتر، ہک ہے عشق حقیقی، ہک ہے عشق مجازی۔ عشق حقیقی جیڑھا ہے، خدا تے رسول آلا عشق ہوندے۔ عشق مجازی ہے جیڑھا نا، او دنیا آلا عشق ہوندے۔ ہیکوں دنیا آلا عشق لڳ ڳئے۔ عشق حقیقی جنہیں کیتے، او تاں ولی بݨ ڳئن۔ عشق دنیاوی کوں چھوڑو، عشق حقیقی پکڑو۔ ساݙی تاں ایہا دعا ہئی پترا، تیکوں عشق حقیقی ملے۔ سئیں، کوئی اینجھی دعا کرو، کوئی اینجھا تعویذ ݙیو سئیں، اے تاں دنیا جہان دا کائنی رہ ڳیا سئیں۔ پترا، ہیں عشق اچ کشا کائنی جیڑھے عشق اچ توں ودیں۔ توں نماز پڑھیا کر، قرآن پڑھیا کر، اللہ اللہ کر، دنیاوی عشق اچ کشا کائنی۔ میں دعا منگداں، اللہ سئیں تیکوں عشق حقیقی ݙیسی، عشق حقیقی تیکوں تھی ویسی۔ اے ٻچہ تعویذ ہئی، اے تعویذ پا۔ ہیلو۔ ہیلو ماہی، میں ڄام حنیف الیندا پیاں۔ میں تیکوں ٻہوں پیار کریناں، کیا توں میکوں مل سڳدیں؟